بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے دکنی تتر دے ٻچے ساݙے نکل آئن ماشاءاللہ۔ تے انہاں دا جیڑھا نا تہاݙا ریویو ݙیسوں۔ ماشاءاللہ سارے دکنی دے ٻچے نکل آئن، ترائے ٻچے نکتن کیونکہ بارشاں وغیرہ رہ ڳئن۔ تے جیندی وجہ توں جھوڑ وغیرہ گاجے شاجے مریندے رہ ڳئے۔ آہدے تاں ہن، سارے وݙے آہدے ہن جو جھوڑ گاجا مارے تاں مطلب ہے جیڑھا نا جھوڑ گاجا مارے تاں جیڑھا نا ٻچے کینی نکلدے۔ ترائے ٻچے نکلن، اٹھ انڈے لایاس، اٹھ انڈے لایاس تے ترائے ٻچے نکلن۔ اساں ایکوں اپݨے جیڑھا گھما، اتھیں دیہاتی ایریا چ آیوں تاکہ انہاں کوں خوراک شراک ݙے تے سیوی وغیرہ، پہلے انہاں دی خوراک جیڑھی ہے نا سیوی ہے۔ ول جیڑھا نا اساں ایکوں جیڑھا نا سیوی دے علاوہ اساں ولا جیڑھا نا ایکوں انہاں کوں پہلے جیڑھا نا اساں سیوی کھویسوں ݙو چار ݙیہاڑے، ݙو چار ݙیہاڑے دے بعد انہاں دا کیڑا بݨیسوں انشاءاللہ۔ اللہ کریسی تاں اے جیڑھا نا سیٹ تھی ویسن، بچ ویسن۔ کوشش ساݙی اے ہے۔ ماشاءاللہ سارے مرغابی دے ٻچے وی نکتے ودن، سارے چوزے وی پنج نکتے ودن۔ مرغابی دا ہک ٻچہ مر پیا ہے۔ تے الحمدللہ، الحمدللہ جیڑھا نا ترائے ٻچے۔ اے کیڑے جیڑھا نا بݨاوݨ دا طریقہ اے ہے کہ تساں جیڑھا نا پہلے پہلے اپݨا کیا کریسو کہ اے کھل گھن گھنݨی ہے، کھل سٹ تے چورا گھن گھنݨے، تھوڑا جیہا ادھ کلو چورا ہووے پیا ڈھانڈے کھواوݨ والا، 1 کلو کھل ہووے پئی، اتوں اٹا سٹ تے، چینی تھوڑی سٹ تے، تھوڑا تھوڑا پاݨی سٹ تے، مطلب پنج چار ݙیہاڑے رکھیسو انشاءاللہ جیڑھا ہے نا کیڑے بݨ ویسن۔ تے اڄ دا ولاگ سارا پسند آیا ہووے تاں تساں ساݙے چینل کوں جیڑھا ہے نا سبسکرائب کریسو، فالو کریسو، شیئر کریسو۔ اللہ حافظ، اللہ دی امان، سارے ٹھیک ٹھاک رہو۔